بشک، سک ہمشی نے کہ خوبصورت ان زندگی ایک پہلو اور پہلو چارگ انسان زندگی تہا ضروری ہیں کہ آیا بارے بارے یک کسانیں عادت ء بدل کنگ ء زندگی چنکہا بدل بی۔ چونکہ انسان سرپد انت کہ لہتیں چین عادت کہ است، لہتیں چین عادت مارا مئے فرینڈ سرکل تہا نندگ ء وجہ کہ است مئے لائف تہا شامل بیں، لہتیں چین است کہ مئے فیملی روٹین ء وجہ چہ مئے زندگی ء ہمراہی ء، لہتیں چین کہ ما ونا وتی، ہمشی نے کہ روٹین ء خراب کنگ ء گما ایک جاہ کہ است اے عادت وتی لائف تہا شامل کتا۔ لیکن ایک ٹائم انچین لازمی کہتے کہ انسان سرپد بی کہ یار یہ عادت کہ است ما اشرا ای جاگہ سک خراب کہ است اشرا اے ٹائم وتی لائف تہا شامل کتگ اور اشرا من دیما برگ اوں۔ اور شیشی وجہ کہ است منی ای وڑا کہ است سچویشن خراب بوگ انت اور ای وڑا کہ است درائیں چیز اشی تہا خرابی نیمگا رہگ انت۔ لائف شیشی گما کہ است سک ڈسٹرب بوگ انت۔ جیسے فار ایگزامپل ما ریسنٹلی یک گیدرنگ تہا نشتہ تو ایک فرینڈ گپ گوشی کہ میں شپ پورا کہ است چلی تے صبح 5 بجا ما مزن نہ بگر تا کسانیں دراہین کہ است لوگ تہا آگایاں۔ اور نیکسٹ ڈے میں ناشتہ تو سرپد چنچو بجا بی، من گو چنچو بجا، گوشی 4، 4:30 بجا۔ تو منی ایک سوال یہ کہ آیا شما ای گپا بگوشے کہ شیشی وجہ شما کسانیں زہگانی زندگی سک ڈسٹرب نہ کتگے؟ چلو شما مزن کہ است وتی ایک لائف بنائیں تگے، شما ایک لائف انچینے کہ جی شما شپا مچ آگائے اور روچا وابے، لیکن آیا زہگانی زندگی شیشی چنکہ ڈسٹرب بوگیں، پرچہ کہ زہگانی خاطرا یک باز بلائیں لائف دیما ہستے۔ جیسے زہگانا اسکول رہگیں تو اسکول وانگیں، وتی ایجوکیشن چارگیں، وتی لائف حوالے سرا، تو اے عادت ء گما کہ است اے چیزاں نہ کت نہ کنن۔ گوشی ہاں، اے چیزاں و من سرپد ہوں کہ اے چیز زہگانی واسطہ سک خراب ہیں۔ ہمیں وڑا مختلف انچیں مردم ہستن کہ ما وتی یک انچیں روٹین بنائیں تا کہ صبح ما 12، 1 بجہ ناشتہ کنگ ہیں، لیٹ پاد آیگ۔ اے بھی یک ہنچینے کہ بے شک ما صبح تک آگاہ نہیں ہیں، لیکن 2 سے 3 بجہ تک مسلسل ہر لوگ تا ہر مردم آگاہ ہیں۔ اور میں روٹین بنتا 12 بجہ، 1 بجہ میں ناشتہ روٹین ہے، 4، 5 ما کہ است لنچ کنگ ہیں اور شپے پدا 1 بجہ واپس شپے نان کہتے۔ شیشی میں صحت چنگہا ڈسٹرب بوگ انت، یک عادت انسان بیچاری۔ گوشی کہ اکثر من اندگا اور ما یہ چیزا گوشن کہ دیہات انتہا مچی وقت تہا بھی کہ ہر کجا مردم موجود انت، آ مغرب ء فوراً نماز پد نان ورا۔ اور ما اگر صحت، یک تو اللہ پاک نیمگیں کہ لہتیں انچیں بیماری کاینت، لیکن اگر ما ایکٹیو بوگے یا ما صحت حوالے سرا یا فٹ بوگے حوالے سرا، ما دیہات مردمانی گما یک جہا ہچ بر مقابلہ کت نہ کناں۔ پچے کہ آ وتی روٹین ہنچو خوبصورت بنائیں تگاں کہ صبح ہنگت ہر روچ در نیاتا، آوانی لائف اسٹارٹ اور آ وتی چاہ، وتی ناشتہ، وتی لوگ، وتی کار، وتی سیٹ اپ درائیں چیزاں چارنتے۔ تو ہمیں وڑا کہ است ہر انسان وتی زندگی تہا گوشی نہ کہ ہما یک مثال دیں کہ جی وتی بہترین صحت خاطر انسان کوشش بکن کہ ہر 4 ماہ بعد، ہر 6 ماہ بعد یا سال تہا یک رندے وتی پورا باڈی ء ٹیسٹ آنا لازمی بکن۔ اور اگر انسان وتی پوری باڈی ء ٹیسٹ آنا لازمی کنت تو انسان سرپد بی کہ جی آیا the blood pressure اگر مس بیلنس بوگیں، شوگر برز جال بوگیں یا کہ است فیٹ جمع بوگیں یا چیز نہ چیز کہ انسان باڈی تہا کہ است مس بوگیں تا انسان کم سے کم ہما گوشینے کہ یک ٹائم کہ بالکل خراب بی شاہی ساری انسان سرپد بی اور انسان کرا اے چیز کہ۔ لیکن انسان زندگی تہا اے چیز ہم ضروری ہیں کہ ما وی یک ہفتگ تہا، ہفتگ نہ ماہ تہا، ماہ تہا نہ 6 ماہ سرا، 6 ماہ سرا نہ تو کم سے کم یک سال سرا بنندا اور بچاراں کہ آیا اے گوزوکیں سال تہا ما گجام انچیں انچیں عادتاں کہ وتی زندگی یک حصہ جوڑ کتا اور شاہی کہ اس مارا میں لائف تہا فائدگ چی رسگیں تو نقصانات چی رسگیں۔ اور اگر فائدگ زیادہ ہیں تو ویل اینڈ گڈ، آئرا وتی لائف انسان یک حصہ جوڑ کن اور آئرا ہمیں وڑا دیما کنٹینیو بکن۔ اور لیکن اگر یہ چیزا چارگ ہیں کہ آئی تہا فائدہ کم اور نقصان زیادہ بوگ ہیں تو آئرا ہما روچا ہی سٹاپ کنگی ہیں، پچے کہ ما وتی زندگی ء بدل کنگ لوٹاں۔